بھائی کوا مانا تو ولاڑ ہم سڑے خبر ہے کوئی تو تا تو بخاجی را شی بھگے لیٹ نمبر کا ہے کنا ہاں کنا بار تلے گی نا نیٹ تے نیٹ نیٹ دار پنیٹ مانے خلق تو اس کا رہا صحیح ہے جی سی ہاں گورے تا تو مختلف واگان ہو دمی ڈیڈو نہ کتل ہے شی کنا تا سر ایڈو نہ کھیما چایا منڈائے گران او کاردان ہا السلام علیکم کاکا دا کم نہ راغلے ہا کبڑی نہ سر ایڈ دے دی دا دی تری سالی ہا دو تری وانو کنا ہایو یو مے کدری وانو بدری دے بدری پیو دے وانو بدری سوجی سی السلام علیکم سر ایڈ کے ورگا ہاں